علی کا نام لینے پر ولایت جھوم اٹھتی ہے۔ علی کا نام لینے پر ولایت جھوم اٹھتی ہے۔ علی اسد، علی مولا، علی حیدر، علی رہبر۔ اور نہیں اڑدے، ساری رات کھلے رہو، ݙوہڑے نہ اڑسن۔ چلسن ݙوہڑے، او ٹینشن نہیں، تسی وی سݨݨ والا بݨنا ہے۔ علی دنیا نوں علم بخشے، بخیل سڑدا ہے علی دے ناں توں۔ فقیر ساقی علی دے در دا، ذلیل سڑدا ہے علی دے۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ شعر سݨسو، شعر سݨیساں۔ جے تھک جاوے آپے ٻول ݙیوے، میں چھوڑ ݙیساں، میں ڈھیر دیر پڑھݨ دا کوئی شوق نہیں ہے۔ اور رضا جس دی پنج تن وچ راضی، رب راضی اوس ملنگ تے۔ ایݙے ظلم نہ کر جو نمک نہ سٹ کسے ماتمی بشر دی کنڈ تے۔ ہن ساقی ناز فرشتیاں نوں اصغر دی جتی ہوئی جنگ تے، پورا گھر شبیر دا خرچ ہویا ہے عباس دے علم بلند تے۔ اور ݙکھا کے دل نمازاں پڑھ، عبادت انج نہیں ہوندی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ݙکھا کے دل نمازاں پڑھ، عبادت انج نہیں ہوندی۔ اور کھا کے حق خیراتاں کر، سخاوت انج نہیں ہوندی۔ اور سنگت ساقی نبھاوݨ دے کجھ اصول ہوندے ہن۔ سنگت ساقی نبھاوݨ دے کجھ اصول ہوندے ہن، جے دل لایا ای تاں سولی چڑھ، محبت انج۔ اور کدی شاہ وی ہو کنگال ویندن، سدا بخت کݙاہیں نہیں راہندے۔ سݨ رہے ہو؟ قریب آؤ نا، پھر تھوڑی دیر تاڑی سݨاؤ، میں تھوڑا سݨائینا۔ بھائی آ جاؤ اڳے، جے مشاعرہ سݨدے تاں سݨائینا میں وی۔ نہیں ہلدے، میں آہنا انہاں دا دل ہی نہیں ہے۔ کدی کدی شاہ وی ہو کنگال ویندن، سدا بخت کݙاہیں نہیں راہندے۔ تے پیچے پمدن جݙݨ برابر دے، ہمتال بلائیں نہیں راہندے۔ اور ݙکھ چوگݨی مار کے ماتم کردن، سکھ ساقی تائیں نہیں راہندے۔ بندے راہ گھت لیندن ویڑھیاں چوں، جݙاں گھراں دے سائیں نہیں۔ ہیں؟ کدی شاہ وی، چا شکور، بڑی مہربانی چا شکور، بڑی مہربانی۔ کہ جی کدی شاہ وی ہو کنگال ویندن۔ جناب میلہ مالک استاد ملازم چرر صاحب کہ بہت شکریہ تہاݙا۔ اور کدی شاہ وی ہو کنگال ویندن، سدا بخت کݙاہیں نہیں راہندے۔ پیچے پمدن جݙݨ برابر دے، ہمتال بلائیں نہیں۔ اور ݙکھ چوگݨی مار کے ماتم کردن، سکھ ساقی تائیں نہیں راہندے۔ بندے راہ گھت لیندن ویڑھیاں چوں، جݙاں گھراں دے سائیں نہیں۔ اور ہک ایویں ذائقہ چینج کرݨ واسطے ہک نظم سݨانا تہانوں کہ ہک دور ہا ݙیوے ٻلدے ہن، چا شکور، ہک دور ہا ݙیوے ٻلدے ہن، دل روشن ہن انساناں دے۔ ہک دور ہا کوٹھے کچے ہن، او دور ہا سچیاں سانگیاں دا۔ اڄ دور اے ٻیلیا مطلب دا، اڄ یاریاں وی او یاریاں نہیں۔ اڄ دور اے ٻیلیا مطلب دا، اڄ یاریاں وی او یاریاں نہیں۔ دھی ہوندی ہر دی سانجھی ہا، اڄ دھی اپݨی محفوظ نہیں۔ اور ڳل اڄ وی سچ اے، دھیاں چوں کردار نظردا اے ماواں دا۔ ہک لفظ ہوندا ہا غیرت دا، جیڑھا اڄ کل ٻہوں شرمندہ ہے۔ اڄ دور اے غنڈیاں رناں دا، اڄ شہر دے ستھی دوغلے ہن۔ اوئے پیر تے دنیا نچدی اے، اڄ ڳل اے ساری پیسے دی۔ اڄ کال اے غیرت منداں نوں، اڄ دور اے بس کم ظرفاں دا۔ ہک دور ہا سر توں قیمتی ہا، اڄ قدر نہیں ساقی پڳڑی دی۔ ہک دور ہا سر توں قیمتی ہا، اڄ قدر نہیں ساقی پڳڑی دی۔ اور جیڑھے دشمناں کولوں ہو نہ آئے کم یار کریندے وتے، اور اسی مخلص ہو کے لڳدیاں تے اعتبار کریندے وتے، اور کہ گدڑاں دے ٹولے کنڈ مگروں کئی وار کریندے وتے، نفرت دے ساقی دور اچ انجے پیار کریندے۔ جے تھک ڳیو تاں میں چھڑینا، جے تاڑی سݨاؤ تاں ݙو ݙوہڑے ہور۔ اور نفرت دے ساقی دور دے وچ انجے پیار کریندے وتے، اور افسوس آ دلبر سوچݨا ہا کجھ بار کریندی جا تے، شودی قسمت آپ جو بھل ڳئے ہاں اعتبار کریندی جا تے۔ تے توں ٹھیک ہے پر سانوں شرم آندا ہے نروار کریندی جا تے، سانوں ساقی موت وی آ نہ ڳئی تینوں پیار کریندی۔ خود آپ سپولا، آخری ݙوہڑا ہے، خود آپ سپولا ڈنگݨ کیتے اسی تیار کریندے رہے آئیں، اونوں کھیر پیوا کے چلیاں تے اعتبار کریندے رہے آئیں۔ ساقی پیار دا پاݨی سر اپݨے توں خود تار کریندے رہے آئیں، جیڑھا پیار دے لفظ توں واقف نہ، اونوں پیار کریندے۔